سردي جي حوالي سان گرم سوئيٽر غريبن کي مفت ۾ ورهائڻ واري تقريب ٿي گذري، society for social support and protection Badin N G Os جي طرفان مفت ۾ سوئيٽر ورهائڻ جو سلسلو جاري ۽ ساري آهي. پي ايس تلهار جي يو سي مير صاحب خان جي ڳوٺ محمد رمضان کوسو ۽ ڳوٺ الله بخش کوسو ۾ سوئيٽر ورهائڻ جي تقريب ٿي گذري. ان موقعي تي ٽيم جي ميمبرن نياز محمد کوسو، رفيق کوسو ڳالهائيندي چيو اسان بنا ڪنهن فرق جي غريبن ۾ في سبيل الله سوئيٽر ورهائي رهيا آهيون. هنن جو وڌيڪ چوڻ هو ته انشاء الله اسان جي society for social support and protection Badin جي پوري ٽيم ضلعي ۾ سماجي خدمتون ڪندي رهندي. ان موقعي تي ڳوٺاڻن society for social support and protection Badin جي ٽيم ۽ پريزيڊنٽ محترم جناب علي غلام کوسو صاحب جا ٿورا مڃيا. رپورٽ، مجتبيٰ کوسو، پريس ترجمان، سوشل ميڊيا سينٽر سنڌ، ڏيئي.